عايز ربنا سبحانه وتعالى يحبك وتكون من المقربين إلى الله عز وجل؟ اسمع اللي جاي. يقول النبي صلى الله عليه وسلم: إن الله تعالى قال: من عادى لي وليا فقد آذنته بالحرب، وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضته عليه، وما يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه، فإذا أحببته كنت سمعه الذي يسمع به، وبصره الذي يبصر به، ويده التي يبطش بها، ورجله التي يمشي بها، ولئن سألني لأعطينه، ولئن استعاذني لأعيذنه. صدق رسول الله صلى الله عليه وسلم. صلاة النوافل أو صلاة الرواتب هم 12 ركعة كل يوم، 4 قبل صلاة الظهر، و2 بعد صلاة الظهر، و2 بعد صلاة المغرب، و2 بعد صلاة العشاء، و2 قبل صلاة الفجر. حافظ عليهم وبإذن الله ربنا سبحانه وتعالى هيحبك وتكون من المقربين ليه عز وجل.